Çawa baş in ez hêvî dikim hemî baş bin. Careke dî zavîne vîdeoyeke dî gel Pîtanî, Hekarî, Pinoy, Luqmanî li vêrê cêwî nake di vêrê saeteke me gotî were neta. Ya aciz e bira ya aciz. Rast ne aciz e. Bira ez diyar nakim. Ê manzara bira îz ace e. Manzara bixe. Ê cema. Da çi bêjim xwe min ji bîr kir ha. Ev vîdeoya wekî ya diyar ji taytilî beran mêvan be sîzinê duyê me dest pê kir. Me çawa ev cara xelk jê girtin. Cara dî sîzinê yekê me çawa jê girtin? Me postek îna xwarê min got ên xir komênt ken dê nefera jê girim. Her yekî bi çar ekonta komênt kir. Êkî heqê yê dî xwar yê dî heqê yê xwar. Peyca komênt kir û nizanim çi. Wextê me dek jê digirtin da derkevin pey, da derkevin kiçik beşdar nedibûn. Ev cara me çi kir sîzinê duyê? Me got her yek ji we Çiko piling sponsor e, tasîrekê selfeyê gel pilingî bigirin û haştagê bi kar bînin. Temam, da bi sanayîtir bî do hindeka jê bigirîn. Do şermîn nebin yanî şên bav bin û şên daxilî bernameyê bin. E, vêca hindeka tasîrê girtî bê haştag, elmo me merc can gotin. Ji bilî vê berîkanê pilingî de berîkanîtî me kiribûn. Me PlayStation 5 do êkî carekê, me mobilek do êkî, Apple Watchek, wa jî her wasa tasîr bû pilingî giribûn, post kiribûn û haştag kar îna bû bi Instagram. Vêca di vê carê beşdar bûyîn. Vê carê ez hesîdî pê dibim. Segene. Çend nefer in? Eve eve tasîr tona ne. Ev tasîr postê tona ne. 20 nefer in. Boçî 20 in? Geleka şerm dikir. Ev te çi dikin piştê nav ro? Geleka jî haştag xelet. Hindeka haştag ne nivêsa. Sana geşte verê. Hindeka haştag hindeka haştag ji bîr dikir. Hindeka nezanî çawa post dikin. Hindeka şerm kir xwe bi derêxît. Ê birake tu xwe şerm kî xwe bi derêxî. Ço diyet gel me? Di ço di bernameyê de pote vîdeo keyn. Vica eve 20 in bilo kêm bin. Çiku ewe nûke şejî ne. Bo me ji sanayê te re dê qir'ê kêşîn dê çar ji van nefera jê girîn. Dê mêvan bin mêvan bine bernameyê dê keyfê ben dê tiştekê xweş bî. Vica nûke gelê bîneran dê pêk ve eve reqem 20 in mane. Li vêrê ev ev dibîne eva grover eve zivrîtin eve ji reqem êkî heta 20 ye. Reqem xirê ser vêrê. Di vê zivrînîn çar nefera dê jê girîn. Were do dostekê ne wa 20 nefera. Birayê eve ha pilinga bi karînay û digel haştag e temam. Me xir jî dilay kirîne. Evî jî gel pilingî gel haştagî. Ev e du, sê, çar, pênc, şeş, heft, heşt, neh, deh. Xir piling û haştag me jê girtîn. Tamam. Ev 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 reels ev xwe derê xist bû. Hindek haştag koy nebû bes xwe ne derê xist bû. Heke vê tu xwe derê xist face te bînim ê. Tamam. Ê ew qebîl nabît wekî bijî em ew nabît. Evî jî vîdeo çêkiribû, wî jî xwe derê xistibû. Yani hêj baştir vîdeo çêkir. Sawar kiribû û xwe derê xistibû helaq helaqê dikir. Helaq e. Ev e 20 nefer. Nûke dê dest pê keyn, dê spên keyn, dê zivirînîn. Karzan spên ke dest pê bike. Yalla baba spên. Mêvanê me ye sibahî ka dê kî vî tiyê kê û dê gelek xweşiyê bed û gelek bi xêratî tu. Û ser seran û ser çavan. Reqem pênc e. Çîn sehkîn reqem. Xwezîkê te xalo ku tu kî. Xwedê baba tu. Bravo êk. Sekê hê. Du ba mezin jî kem. Êk, du, sê, çar, pênc. Xwedê baba pîroz. Xwedê baba pîroz. Tasîrekê can jî Pîroz bî te navê wî? Navê wî Leo Dîko. Leo Dîko bi xêra tî ser serê me ser çavê me. Xêra tî tu pîroz bît îşila dê demê xweş pêk ve beyn û diyarê baş dê bey. Di rîsalê bi firekeyn eve mêvanê me êkê. Pîroz e îşila demê xweş. Dest xwe neke cema ala baba derek bu ne êkê derek gera xêra tê. Mêvanê duyê babo. Do biçîne mêvanê duwê spênkeyn. Karzan here mêvanê duyê. Yalla babo mêvanê duwê. Spên babo spên. Pîto bêje spên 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 spên. Spên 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 spên. Spên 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 spên. Reqem ne. Jimare ne. Kiye jimare ne. Do biçîn sekeyne jimare ne kiye. Eve pênc e şeş heft heşt ne. Oh Oh Xwedê pîroz. Pîroz bît Mr. Peter. Peter Zeki. Peter. Peter. El. El Saudi. Mesori. El Misuri. Eve sêdo İngilîzî el defol me hedê. Ew tu tik tik geltîne xwarê. Beseri ko bes bine xwarê. O doyte jî yo doyte îne xwarê. Bes Baş e dê bû me dê bû me İngilîzî jî awîtin. İngilîzî nîşa me da. Yala Peter mêvanê çendê? Fodeş mi geldi. Mêvanê Mêvanê biçine mêvanê sê. Peter xêr hatî Peter. Peter pîroz bît. Dî bî Peter asto. Asto şi. Mêvanê sê. Bu neferî sê Spain ke ha mêvanê Spain baba sê Spain Spain Qat'iyat. Reqem 18. Qat'iyat. Reqem 18. Beş. Dikele gelirim şu piştê ba. Kafula. Hop hop. Baba bekir idare. 18 18 1 2 3 4 5 6 18 18 18 نحلة ايه 18 18 18 18 18 قال يا يوسف قولي يوسف قولي Gulî. كسكي زور أبا زور امامات كد يوسف قولي زور Şabına veydi. Ha. يوسف قولي زور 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 Ama ne پشتوانی Fransa من me me evdiyê bunu biçe. خود يوسف قولي هش ميجد هش ميجد پشتوانی ما يعني طبعا ما 2016 بو. Sakê Te fayde kir, mam. Fayde kir bira. Yusuf Odem Gulî. yeşejiye O tasireke can legal play. Ya şfa fotografer ez xelat me. راقية برا هاشتاگ دو سه تصویر کردن. Yusuf bro پیروز بیت. پیروز بیت. و تو بخیر پیروز پیروز، سر پیروز، سر چاوا. پیروز. انشالله بشه یالا. سر مججوب دی و چهار پشتامه گلک دی بوش. برف نفره چوره بچین. یک دوست میوان دمایی که میوان چاره ما زفران سرچاوه سر سرا تو بخیر به سرچاوه سر سرا بو باش دربونی برنامه آخر جماره شانس، آخر شش شانس. لبدا جماره جماره شش شش. کیه سیر بگین جماره شش کیه؟ پیروزه. نفر پیروزه آخر. یک دو سه چهار پنج شش جماره شش لبدی و مازن بگی کیه؟ بده مازن با آوا آقا برواری هش برا آوا برواری برزا میوان دو که ام دا خزال بورینش کاک اوه کیا کاک الان دیتکینو کاک ساوانی و زناری و سامی و اوه هاتی اوه هاتی نوی چه دیرلینگ. دیرلینگ دا خزال بورینش روند روند. مزیدت کین بختا که باشتر باید خزی بو برنامه وزور کدی سپاس بو باشدار بناتا. طاهر سرم طاهر خالد سرم خالد خالد اوه یل مقابل رکسوس يرين اشتياويري وبلنكي خوي بقالي دوباره. سنور مزيري هم دخل لي بريد كيش تا محمد باروش كي سرسران اسكو سرچاون ارمان سرسري من برا روشوار هلا هلا اس سيد ريغاني يوسف قولي بخيراتي ايبو سرسرم ايبو قال قالوغو كدينا قال بلنجي بابو قويه شو كان برا چور ميوان بلي في كرم كان مهم. اوه نه اخیر اوه نه اخیر پروگرام هم دانین اوه نه اخیر بری کنه هم دانین. آره. اوه بردام چوبه ول جاره نبید. کدی جاره کدیش باشدار بنده مگل پروگرام هبین. انشالله چاواره با همین پروگرام بده. سرسران سرچاوا ما جدير ابا جروسيه دي هديه ولعبو كين بس افجرمان پلانا کو باشو باواتون. اف جارا جا ابا جاوره بن اما دي پشتی ویدیو دي صبوي نفري خوينين و تصوير كان جاوره بن. گل مدابل. يلا بابا 5 دولار 5 دولار 5 دولار عم تعبيرات كاين ويدي ما تمرين كده ما تجي اوف كده ابا تمرين داخل كود خلق چند دلار بعد ها ول كردش كده. ايه ايه ما ناخذ تنابش لعبه اره فيركت او بوقت في ام همين فين ترايش بيه يا بو بو وبو دزرتا بچا فرقين او 40 دولار 40 دولار بجيت دي عند اوفر ما هبن عند اوفر ما هبن. الله هوري كوري ده بشو ده بشو ده بشو ده بشو سال پاقش کن شنی شدیف میوانه مرا بله میاد خوش بیارم نو کسی ده کار یلجی میوانی نه اوه جی میوانی همه چی ندیف میوانی را کار میوانی حاضر الماله. حاضره بس یه پیدی ورا لیوی. رابو ایده مگه دوزی رامین همه تخر بینه نکرد و به چه پسیار دش بس. میگن ده چه ده کی و چین ده چه چه هیا مكان چل مكان خطر مكان چه مکان چه دنمن او صاغ ما بجی کاک پنان. دي فايدة كده. میوانی ما وکی دیار ناوی دیاره یل ایتیته همه چی ندیف راونی که اوور پاسه ناوی دیاره بس چطور دیار نخواه. ديارة بس ايش ديار مين؟ جان عرق. اپیدو جان هره سارا من دعمینی سارا ما ما برم. اف سارا اول جبده همین چو. بله بین خوش تیوی افریقا چند دیوی افریقا 19 هیوا دو میوان ایکی دی چین دیفرا برا امت راست یعنی عمل لوی عمل لوی عمل لوی. اوه هاد برا نیزی که آه تو پنگابن آباد. اوه دکرم سر جواب. حالا باشی؟ برو خیراتی حالته؟ دمیر کیف عزم قوی خوش. برنامه جدا. خیراتی سر جواب. افریقا درد کردید اما چین عفو برو. چیه بيت ما في قد كان. برگو خلط کرد با افریقا چیت بو خو قرب شرازي ما بيتي رك غلط كربرا. نه مزانی و خلط کردی. نوبت اب خیر. نه به دیاره. دیار. ديار ابشني ديار بو بس بدي ولا ديار ابا ديار بو. دیار توی حاضری بو برنامه چی؟ بله. تمرتاح. فوبیاش کامرایی نه. نه. و درست اوصف پشت الشارعی. عادیه درسته. تماما. چه مش يعني؟ نه ابا مش مشكله اینه. تصريد اين بخور تصريد تو تصريد قلم مازن ديار گیری من زر كرا بهندي مناش مجي ماسترا تصمير في مازن ديار كان. مونتور او دی بو. فلتر داون. نه فلترک بو مروی صار. Tasîrî can bû, keşxa bû, sarı da piling bilind kir bû. Ê diyar, te hazir kir derkevî tu? Erê wala bro me zer kir. Çünkü tu zanî çi? Tu zanî bû çi? Çünkü min çi dagirî ez dibî bîne hemî gava bişê hatî. Ez gorî xwe. Xwedê baba da avê qebîl bû. Baş da abke baba bra. Baş da abke. Fakir. Bra yedi bed müşur tabit. Haber sana Rafoma çi rafoma. Rawaya. Te dît ew ji wextê me çêgirî? Te digotî xwezî careke ez siyar bûm gelvan fareke çi bûm ama hajût bû. Xwedê min hefizre kir bû bes yani ku me zir nekir tiştekî wisa dilim mêvan duriya duwê tiştekî wisa. Epa eva çi bû bira, tu xêratî. Şazî. Başa tu te çi xwandiye, te heta kengî xwandiye, tu molî çendî? Ez heta nehê çûyim. Piştîngê? Piştîngê min hêlay Bêna xwe veday. Min hêlay ez çûyim şûl kem. Gelek baş. Elmum tu neypa tu şûl dikey. Evet. Ma ew baş e. و اسماعیل 2002 ما 19 ساله. Te bi serê ke liqma tu jê ke tayê xwe livlivînî. نا والله سكي ما حفظوا خو بقاش كي عفوا Bravo. Bravo برنامه خو سر برکت. پیتو jî dî xwe bi برنامه çêkete. Miye tay piçekil bere spî bûn wekî ma. او نشانه. Cana. Çana nişan buraya. باش بسرگونی دپجا خود درش کی دوبر دوی وکی مجبور خود درش. خود ورا Piştî خود ما یکی سایق موتور اللي غادي. واخويا بزود سوق الموتور يانا. نه سوري. اوي سوري. برا اگه پچ خو برد سکر لقمانی کجا اگه دانب نبرده. نه الصون دیوی برا دیشی ویش تنه لقم. عزيزم كورد جاي تمام صفر كان. مش تبدي دي. شبيدي حلاقي بيوم بس ساعتي تشم افشه ساعتي يجي بمبارح برشم حوش کرد. يهودي. تا چه بله. کپتون مکره ده نه مالاتا چه. انا شرم جناك ولا جناك نه نه شرم جونا که. برا وی برنامه دیگر از سورپرایز بن مشتا بو تخر نگوتی نه بجا بین خو فرق حد دیگه اینه مانه. اگر نوکه تا گرک پاره هبن. دی اول تش چی کری؟ اول تش دی زور چی دی کری؟ دی کرم اول تش دی کارگاه گوگم خلکی دم پیشولی. الله دست قطن دست قطن. Eva derece. خلاص او تا اگر تا من اول تش چی کری؟ اول تش دي لامبورغيني يكرم. بابا. ساكت بس زراعه كر برا بيزرا مش تامعين. بس انا دعوت في خبير بن. لا ما قابل مني بقول شنو تقابل برا. زانی بود چی ما گفت چی گز گله گفت بین بشول از بعید اسمه. اگر نوکه إيه. تا تايم ترافل هبت يعني تا او جهاز هبت ابت تا كيش وقت هبت كيش سال چه كيش ساله کی ساله مدد چه 2014 عمر تا 12 بو ای بوچ 2014 چونکی توی وقت دا نوروز دا سه شارعی که شما عامل دقیقه که به دف من هات آخفت و چو سه شارعی هر تا گفت مرد. دعمي آه. جيب حاجة شازی بید نبود. اف تشتري خدات شد روبردو چد بن مرف حزق بشتر روبردو تشد بروستي انا بس كات نشد بروستي اینجا وقت دعمی وقت ناراست. وقت دعمی هر زروخو که میگفت بابا و دقیقه که نگمو بود دعمی هر تو دقیقه دا چوشی. اه لا الدنيا اشتاقی گله که نخوش بود. باز بيجي جيب حاجة ان شاء الله سه تشتا بشه دیار تا کیف خوش کن. سه تشتا. کیف خوش کرد. خاطر ما به مده گله تشتا. بس يا. Mana gelekin. بس ya. از بگید بین بگید بجن فقیر اکثر شورای از باره گیدم یا کیف خوش بود هر سالی کیف خوش بود. او ايك هلا اما تا قلت دخل كيف شيء دوم يا تو يعني دستا كيف اتي كيف خوش بي پاره مثلا جنة دستگیره مالا بشتک سیاره که پاره و جنه. الله الله تا چه سفر کی نشه سفر. پاره؟ خوش در بر. چی پاره؟ چونکی پاره وقتی دف مروی مروی چیز هنده خیرا پیپ کچ دگه وصل. خیرا آه. و جنه؟ جنه جی برا اجی چی مثلا لا، أجي خيرا قال كي. اجي چی بید. جنه جنه جی برا جنه دین اجی یکی بجن تا خیزاندار. آه خیزاندار یعنی بیا جود. آه. برا دو دست بكين اه. دراي بسيارة اشتاقين هر بسيارة كي تبرسل دي 10 دولار هر بسيارة كي تبرسل 10 دولار تمام 10 بسيارة ابا 100 دولار او اخي تنازل يجي دهوري تاكين دبدا 5 دولار بس تمام درسته. اول بسيار 10 دولار وقتی ما دقیقه بعد بسيارة تمام جنوب افریقا بس لا حضور خوب تمام جنوب افریقا کویده کیش کشوری او مصدق بوشوری افریقی خاری. جنوب افریقا کویده کیش کشوری لا حضور خوب که کما چند کشور هنه لا حضور خوب که کما چند کشور هنه اوت کیش کشوری دا حضور خود خرید دا که تا چلو 40 ثانیه من دی کی بجمعت از بو خریطا گله نزیره گم. زانی ده چند انت تو بزنی سر نینن نه والله. ام دوری تنگ انت بنا 5 دلار تمام 10 دلار نه مشکله. نه مشکله جنوب افریقا کویده کشور آسیا یا جی کشور افریقا. Efrîqya. Bravo. Çam sana Şu bir Afrika mola da. İbrahim ya. Asya işte Asya. Cenab Afrika keşler jar Afrika. Pezayı servotiştanî ne gerek pezayı teyze. Erê, bes. Em de Çin'e momkeke. Darkê dota dat xo qota. Çiye? Türkiye dota. Amun vaqt girda qay. Darkê dota dat xo qota. Tişteke yani ku herogo vaya jî tişte. Darkê dota tat xo qota. Lihevke. لحد نه تشتاق دوتا هزرو خوب كان Türkiye. Vakti koy düşman hoti tayip karinoy. Darkê dota dat برا دنزي كان دنزي كان إيه. 5 دولار تشتاق كبر خو داركي دوتا تات خو قطا Cilgen. اكي تشت كبر خو جلكو ما اگه برین. تشت دوتا تت كبر خو دي تشت كبر خو نوكا تشت كبر خو Cilgen pantolonu ايه دي بيجاك بانتونا بانتالون؟ تدس دا اه برا درسه حفظ ثاني مو بجاوب ده برا ابا دوتا بطاق طاق إيه. Türkiye tutu tat khota. Pantolon. ما تصير علامة كي هاي بيجي كو علامة كيش دولته تمام؟ كيش دولته. أبا مدقق جي قرد أبا كيش ولاطة Ne Rusya? نعم İtalya. نعم Fransa. Ama bir لا لا البرنامج ازرقهم كلا الى اوروبا ما مزيك جي Avrupa. Ne Paris'e? لا بوريس بوجيرا ما دولته Ha. Şerat Fransa. Da Fransa okut. Çi bêjim شو بيجم خذ بابا خودی ما به مت از بود تو گله یکی واسه بود. بوی. Yani از واسه من اردگیرم. Orada Avrupa meşhur. Meşhure. هم خود مشهوره نه Ne yani Novit da gutun Mustafa Kurdeli. Bilo yani تا شو معلومه سرينا Mesela Kurd gerek Almanya yani. تمام ام ام بنزيك يعني إيه. سري حرفه هاء He. اتش Hatta kota xorata kota lüre mu alta bırak Almanya be. Bırak Almanya be. Di Almanya jinine. Almanya ne bırak be. برا وقت خلاص وقت خلاص چه دولته؟ برا هولندا Hollanda. Hollanda. Şibidi me ola دی بس من از کی دولته. Mazıntirin kevkep kiş diyor. مازنترين كوكب امن وقت قرد Kevkek. كاكاو. Kekau خرز. Müşteri evet so yani. مازنترين كوكب نه تگید بیجن زحله. نعم مريخ. جواب بیش مته هر خودم گلم و نه بچه. مقابل اردی چی داشته وسو gerek mi? Hayve. Hayır, işte küçüktüreş. Hayır, küçüktüreş ardi. Atar jinine. زحله. Zuhal jinine. Eko mo ya mo. بس او مو. Ek mo bu bunu bir goveş de bijler. اما ما مخر قلت انا ما ابجي ابجي ب 5 دولار وحرف اما إلى- اما انا بكاكا بتوصل يا ميانا از نعم یا نزانم. سيدة ما شوف كان سيدة سيدة نازاني نه شو؟ بزاید میگی بوشتا گلت که من. زیده حدی. خذ ما بسيور جي مشتري مشتري. فانا قلت مشتري ما رحت قلت ما رحت Çöp kem biraz. Yani görete işte kem tu cobna de. Zayn bunu çi gudata gudata mazıntirin kevkep müşteriye kişke. برا اوجي شو Strana ege bejim avtomobil. اي استروني بو بيجا دیگه ما گله نه خوشه بسترانه. لا بس Keçe vest taze gencim. یا دیگه بیجن سرب چگی حد. استروني تمام كان Taze گنجم تررن یا عبدالله حد صفوی. عافية 5 دولار دياري لقمة بالبسة تمام كان E, كتشي استاذ گنجم تر سالانه بیر. عافية سوم از چگی استرانه. 10 دلار دی ببسه دیار 10 dolar. دو بسیار گادیش تب کن اه، پیکر آزادیه زونی پیکر آزادی کشکنه بل امریکا و چه دستی دا آره. او کی کریه دیاری با امریکا کی کی دیاری. Devlet ege. دولت Devlet ege اکو. Avrupa. Yani Avrupa da nasıl kem kapı çeke. یا نیزی که. دولت که اوروپی او پیکر آزادی کریه دیاری با امریکا بو هر دو چاوت اوبامایی اوروپی. Rakip olma ne bu? اه، نه ترکیه یا. Ne? نه او در اگه اگه بجن گله گله مشهوره. Ha, اوروپی هم meşhur. مشهور. İşte meşhur, işte can ele. نه ایتالیا. نه Xavno xalki yap çinevi çi. Bir برا تو devlet. توصل بربر زد که برا 5 فرانسه. Fransa Xwedê zanî dest xweş. Ez ê zîtiya birada bizanî. 10 dolar 10 dolar diyem bize Luqman. Var بکە شویدی من سات کرد ویدیو کوه. ها پاک لگره ویدیو کامه. سات کرد ویدیو کوه بحثی پولیس کرد. اد بنو بو آنجی لقمان. دم همی فالو کردی یعنی اینستاگرامی. های مالاتا. همی کام بلوغ داره. ده کرده. آدم که نه من هیچی. قضیه. کاکی نه فالو. کاکی نه فالو گیره دا پیر بینه. من ندیدی از فالو. سگی اوه کارزان. نه هرات اودی دو همو. نوه ما کارزان لیدا. آره. اوه بنویجی. اوه کاواساله. لقمان. اوه لقمان جی. هکار. هکار. اونجیار. نه من ندیدی. راست راست. اوه هکار. هکار جی فالو گیری. هکار جی فالو گیره. نشیار ما. این هی شد کی؟ ده فالو گیره بیتو. انا شما دل بینیم چهار فالو نگیریم. این ای خودت دانیه. اد بیج ما تدونینه. بله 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 اوه. شخصیت خود. بله بله فالو گیره. قایشی بگیره. قایشی بگی برک شکی شد وقتی خودت خلاص گیری. او بیت اویر جهنی نه. آره خودت از خدا رفت تو بپشم. سیورا. دما وقت هبیتن وقت یکی ماجیک لازمه سیاره افسانه؟ بشی. افسانه نه بس وقت گرفت. 10 ثانیه نه. نوه 5 شرکت سیاره. تویوتا یک، مرسدس بی ام 2 3 هوندا 4 اسکودا 5 خدا گفتم. دست دست خوش دست ثانی ما بود. پیروز بید. بنویسه 10 دلار دی دیاری بو دیاری 10 دلار دیاری بو دیاری 10 دلار مکین دیاری بود دیاری 10 دلار مکین دیاری بود دیاری 10 دلار مکین دیاری بود دیاری. بسیار گودی دیار. سال چند روزه؟ 365 تاثیر اگه شخص اگه شده دین و تو بزانی اف شخصه نووی چیه تمام وقتی بگیره او ما گرد. دست نوی وینوسون اوه ازرا خوب که ازرا خلاب که یکیش زنگین دنیای بود. اما حتی که زنگین ترین بشتر دنیا اوه در نزانی؟ پیش اگه دنزیکین خدان شریکا مایکروسافت زونی مایکروسافت چیه دنیا خراب بگیره دا مایکروسافت اول خدان مایکروسافت خودی دویج من اوه من نجبرن. سر حرفوی جی بقى بس بزنوی نزانی مشکله نوی نزان اوه. سگه نووی دو نه برم نه کورزان هشام دو نووی یکی بشه نه دوی بشه 5 دلار تمام ده بیل بیل مارکن نه بیل ده بشه نزدیکین بیل گ تمام کن گریس گیتس خدا زانه بیل گیتس بیل گیتس. 5 دلار مثل لقمان دیاری اتنا ویزونی برو بیل گیتس هر ممکن قصر راسپیه به دریه. قصر چیه؟ قصر اسبیه بدریه اشتا نزدیکین قصر اسپیه به درگه بدرگه قصر نه بهشته نه بهشت هفت درگیتم برو ما قلت اسبیه اسرامو چی نظام چیه؟ افزانم. يلا تا وقت 40 ثانية قصر سبيا به درگه قصره بجا نظر که قصره بکی تشتکه پس یا به درگه یا سپیه و قصره هم یعنی بیا تدخل. به درگه نینه. قصر سپیه یا به خورنه درگه یعنی. بله خورنه بودن نزدیک جی بس هر 10 دلار بودن کرد خرد خون همه دنیا خود خود نه بودش نزدیک میدانا سر از مانه در بعضی تو نه ماستا نه ماست. ماست نه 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 قصره ماست قصر اسبیه بدرگه نه هیکه عافیه هیکه هيك 10 دلار 5 دلار بينا كان ده اصلا 10 دلار دیش بس برو برو ابيش بصير ما خلاص بون برا 65 دلار برا 100 دلار پیروز بیتن سر خیراج ببینیم زار. امنوکه برف جه خود چین حتی دگینه هم دینو که چینه جه گدی. دلوری جنده پاروال گیری دیار. چو؟ چه بود؟ لقمان بو لقمان چه برا؟ چی خود سرین آف متاکه نه نه آف کابا چه برا آواش سقیاتی سارا شیشتی نگه آب. نه نه لقمان یا بود خود رقمان چه آوا بدن؟ هم جنا کرد دید دید برا دید گردی لغمان. تو گرتی لغمان لغمان شنی تو بلند که شنی همه تو- ساعت اگر نی بیاته. كيف شو لاقي ساکه ما یک شولی داف لغمانی افریقا خره او شول جی نکرد درست. گلمه دابن بو چه بجده؟ فقرا دوی. دوی بو شوط دوی فقرا دوی چاوره بن يعقوب. Me diyar îna vêrê. Diyar wekî ya diyar etapa selê ye. Diyar wekî ya diyar etapa selê ye. Ev e jî cihê selê ye. Me du parçe tên temam. Du wekî bijin dîrotî ji vê mane. Li vêrê 5 dolar in, li virê 10 dolar in. Tu dê bi xwe kîşkê jê girî. Tu dîr bî şûyê 3 metro yan jî 4 metro nîv a. Ev e 5 dolar, ev e 10 dolar. Cema çi bêjin em bêjin em dê vê jê girî. Te parê tama kir. Parê tama ya parê kir. Vêrê tu yê pê ve ama yê ku 5 dolar. Wekî me gotî ev e 5 dolar e, ev e 10 dolar e. Diyarî ev e jê girt. Te deqekê da wextê di her tapaka bike di vêrê da ib 10 dolar e tamam. Her tapa 10 dolar ha. Her tapa 10 dolar. Ek, Du, du, sê. Li qazê zêde bîne zî li qara bîne bîne. Wextê bigira ku hindî pişev diyarî baş. Bu bena ser paşî wextê. Müşkile ne mo. Diyar min got ata. Diyar te te wuç ew jê girt diyar 10 dolar. Bilmesin 10 dolar. Ha diyar. Ha diyar. Ta vakti may, ta vakti may. Wala. Ta vakti Yalla diyar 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 diyar. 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 Diyar diyar. Diyarê hatiye. Diyar ya diyar da ha. Diyar ilaç kirin. Diyar. Diyar xo. Hey. Hatta ne çend birine? 20 saniye. Ew 10 dolar 20 dolar. 20 dolar, 20 dolar diyar. 100 dolar. Fazla saniye. Diyar ha. Kesi dolar. Wala wala. Müşkile ne? Oo, 30 dolar. 30 dolar. Yalla. Ek. 40 dolar. خلاص. Çend birin bunu? 40 dolar. 40 dolar birin. O faraka palangi. Ya got yeke yekî pare kêm birin û fareke bidane yok çend dolara? 30 dolar bûn. Bes te du rê 30 dolarî. Dêş to çiye hêve te vetin? Yan jî dê her nizîk bes de bil'eks. Nas hekê. Te kî şik vetin? De ez bêjim bila diyê bînî sen gosê kêtir eş pişto. Tamam. 30 dolar ek fartı ya. Ek faratını. Ha, bas ek para. Ek para. La uzra Sayı. Zani fizyayı ara fizyayı. Ji vê rata wêrê 5 metre. Zani çend qavske Filmê hindiye. gena faraq telefon. Wa nizîker. O farji data ta 30 dolar. Oferî me dayê her neke baş e. Bila bila bil'aks kare da 10 dolara. Oo kendi O para merhaba. pite, o para pite. Ne? Deh kimin? 100 dolar. Bimne sadis. Modi xo مرتاح کی؟ سگه دیار سگه سگه 4 20 دلار به. Evet. سگه سگه دیار 4 20 دلار به. سگه دیار سگه سگه سگه. Hatasılmayı. Asa he. O خودی bir. ها 20 دلار. Yari boli yari. او ما پلنگ نه بر پلنگ نه بخور لو تا پکیم بر. Ta palangi. Wara o fara godip. Fragel palangi o pove. اه او پلنگ دی. پلنگ bak o o var او 4 متر نیف 20 دلار بوده. Tamam که پلنگ کی پلنگ. Sen gosê. نه sen gösen. او صبرت تا ما 10 دلار تا الفيرين. Sen 20 gösen. دلار بوده. O fara gel bere. چهار تا. دبی بخور قیوم دبی بنا. مگه 20 دلار منه یا نزدیک 15 دلار. اه تاکیش Hiç ma nezik. باشه افجارا تا معاینه کن افجارا. ده الله. خودی برا پیروز بیتن صد خیرا جیبینی اتگل ما دابن بو شاطه سه دابچی نوکجی میوانی میل بیرا حسر داری نشتیه ام خاطی نویره فروشگاه ها مازی سپانسر میوانا ویدیو ما اخر کوپلا اخر پارتا ویدیو دل ویری بیت یعنی میوان اخر دیاری تستا بدن دل ویری بیت خوشترین پارتشی که برا او فرق درجه یک فرشگاه مازی و دانای. بوی 400 هزار اوی حقه تشتابت و وقتی. زانی چلی تمام عربون کو دنی هذه صدفة آخر صدفة يعني نزوني. ای دم عربون که دتفه و بجهار. مانی انزان جی فروشگاه مازی کونترین مارکت الدوکی وال بادینا آخر کونترین فروشگاه اوه بو بچی کاتی وقت بودی ویری بیت نه زانی چند ما چند بیر هاتن ویره این ویره بیر و هاتن. فروشگاه مازی بجانو کرد گلمه دامه دی میوانی بین چنه جور و دیگه نه صدفه دی بیت ما صدفة يعني نو بيجني. اول چین سر رو بیم جور و هندک فرول دین سکینه. سکینه اما طامه فراد دمی. طامه اما کی هاره. کد چیکار؟ از بشم 10 ثانیه تنه بس ازرا هیچکی ایرون. ایرون ریت هستن. گلمه دامن فروشگاه مازی میوان مال بیامم مده فروشگاه مازی زرابین چی نجوره دیگه تو چرز درگه چرز درگه. Hem yezer selam. چیز لعبه درستی. Zani emre çend bu vaxta ev çekiri. 8 سال bu. Firuşgeha mazê zanî kengî çi kirî? Du zar yani du sala berî te ev hebû. Emrê firuşgeha mazê ji te meztir e. Hestê te çi ye? Hestê min neçe. Diyar wextê ev eşnî vekirî em hingel gunda bûyn û gotî Superman yê li firuşgeha mazê. Me got bes em biçîn bibînîn. Allah. Ew diyewî bû ev ê tijî hewê Superman ê înovêrê. Hê hê ev dergeh wextê vedin pino ne du zarê sala du zarê. Baba kire dergah xwe vebû. Rixû. Ah tasîrane. درم ستینا بو. Kêm xanê de. Tower amanê tower. آره چه؟ Tower. كي كي دولاب الهواء وكيفن دولاب الهواء كيفن او تصير فرشگاه مازی كيفن كيفن هسه چو بو بعدين صار اخر كيفن على سكر راسي Traktörê û traktörê. صار دو زور او دو زور دو تصير قدي مصورش سمير اوكري سمیر آگری. سمير اوكري او تصير تو بو تصير قدي برا ده اوه بشه سامونه. اف بشه سامونه تون. دینه ها گله چه گله خوشه. خوشن. هما فرنان الفيريا داخل اه فرنا مال فيلا فيلا چت كان هر یا مازیه ايه توست چند چند كيفن ها هری خوره تشتاكي گله گله خوشه حتی نو گجی مشتريون خاص خاصة مشتري خاص خاص هي فيقيون جي روجانه جديدة اف بشه جي خر فيقش سري حطا بن فيقي فاقش روزانه جديد لو سياتي الفراخي ده گوشت هوا وفرت چه؟ هين روجانه وفر ده هبن وفر جي ده هبن تشت ارزان كرن ايه Zanî seran hemî got te ser xebatî vîdok tî vîd gotî de werne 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 firuşgeha mazî. İzin دیوار نه دا دیار واره Tiştek got de xon tiştên. Onun ki والله. ne جي ابراهيم برنامج ده دل دل درمچه بگره دیار او دوله که فاتكو خزك بري كوتش بركوشيري طبعا طبعا تشي بخوج عادي حرية تخوار جرا شر منك ساعة كان بريفات شنو نم قشتني فكو انا Hinde tiştê li verê min edîtîne شعر ده برو خدي بابو Çim olana edîtîne. فرشگاه مازي باشه ما سوره بلخ منی کرد چه؟ اوه مرسسا ابرا ما فيديو كده بتشيك على بيش ما بيصور بينا وي ترجعش ابو هي هي خدي بتشيك ما مراد ما في العبا منو چند خوش بون من میوانه خوش بیر کیش بابا تشتا. دیار دوباره برا. خود بابا اسمریه ببم خس را چه و فرق و دوما یسله. اگر تگرتی دو ايه تقال يزيرك تو گره گیسی کپ کرد دو نه ربع کتنی یافنی یا ربع زمان حق میترو تا داد. تا نگره بداد چه کم ربع اول كوميديا دخنا سرته لو تصوير بيدو فيرجي فيديو بيدو فيرجي بلا کاتو سحت کرد. خود ثاني عقلي چلو او ایرور هي ایرور مثلا سر نکرد دیو چی مانه؟ نگه بشتا چت بیجی ده بده چت بخو سعی کد دلتت کفته چه تو حشت که دیت کامرا دا دیار. لا لا اذا عشان بدن اول بلا بري بشي بتا خوره ها لغة بخيراتي سرچابا أبا بوتا. ابا بوتا اول بودا بگیره اف عربانه بوتا تمام دیار. چی دیگه؟ ديار دلي خو ايه لازم خوناكا تا دي چل ثانية هبن چه ثانی؟ بوي 14000 تصادف خو کرد وردان 400 زورا. اه یک دو سه دست وقت اچ وقت اچ وقت اچ وقت اچ كلمات ولا ماشي بیجی. كنت ينطق بتوی را تیاره بر بتوی را بله بله از اوه مع طرب البروي آن. لعبی گو تا خشکو بره بچیک مازن ها دیار. آبرا. چیز کرده دا 400 وزين لك هفت ثانیه هفت ثانیه شش ده صفر. دیار دیار چهار ثانیه دیار ثانیه نه خلاص. خلاص دیار تا چه واقع كومي جبناك طب خود اوه چه اول اول بخونه اینو اینا. هي اكيا بابا مجد انا كده شتر منتين مال. تا برید بچیک نه بس دیار. لا 400 هزار گرک بود همان طرفه که باید داد دل. ما مشكلة مرفوضة هیچ بد. هزرا خوب كم قلت هزرا خوب كهوده سینه قربانی بود. برا كوسا كينا ديوري شرف والله اذا جينا كان اما تظني ازعاج اگر حقي وقت كيمي هاي بابا بابر بابی بای 20 زارا بره برا کرونا خلاص با یا نه ما کرونا تو جا سکوتین سکوتین. خودی فایده ثانی چیه آ بس اوه بود یه تاریخ خوب به رش کرد ديار وفرا فرشگاه مازي باز ثانی بود ثانية 5 saniye 4 وقت ده خلاص. 5 saniye. خلاص خلاص خلاص. خلاص. تو خودت چی کرد؟ اما تو زن بابا دي ساعته كده نبي. لا چه ثانیه ساعته كده نبي. اول نه مال چردا. لیلونی میا بو تشتی بو پروفیل بو شیوه. اوه ده بوزادیه ده اکازاد خرابی ده دنیا سه. ای با طلبا شو کرد اول. جو دیاری تزای شی بچه شی بسی باقا خش تشتک نگیره ده. همو او جهت لی تجیدش تدلالی بود تو باش میری چون. بله والله. برا. یا دی دو تا 15 ثانیه دیگه خدا. نه نه 8 2 7 2 1 شما. اوکی دیور دیور دیور. خدا چه کرده؟ چه درود گی؟ خلاص. خلاص. یا 15 ثانیه. نه نه. صاید لبنی بیده خوی تشنگ را گیر استفاده جی بینی. اما چه؟ خر بابا چی کن؟ بله بله برا بله مسجل فرانا نوروزی آره ما چرا دیار خود میدان کی اول فرشی دیار اودیجی خلاص والنتاین. خلاص دیار. ای بابا خدا خلاص اگه ما چند وقت داره اگه 40 ثانیه و 15 و 15 یعنی اما چند؟ 7 ثانیه. هفته ثانیه. چه برا گیری؟ خوش بود دیار. چه؟ آوه دیگه. آوه. خدا بزن بس تا بچک استفاده کرد. اوکی باید آها. آره باش. فقیر دیار مشخرا اینا بره بره آخر الکترونیک. نه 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 بس دقیقه. مدونی وک. مدونی وک. آره. بنگون خوش گرانده یعنی ما تو گیران داز را خو کر با. گوتش کدلت. باش برا رزق تا اول دبچینه سر کاشیری دو حساب کردن. کرم سر کاشیری و کرم که خب. دواره دیار تا سطلا خو تجی کرد دبچین حساب کن دواره دواره. دج من رو بنا ساز. دبینه ورا کن اوریب کن برا هنی گچ بری. اول یک بوم یک بو دیاری. برا با میترو جه کنه. جاری میترو پره. دیار طرف افزار دواره. اول دیار تو یادشتا بو برد خود چی؟ او اول گره که باشه اول. پاپ که دینه خوب لانگر مالدون. هم دی بخو اینا. خود من از دنیا. دیاری دکانه که باید گیرید ایتی تیوات شاد فروش. باشه. علاقه که گوشتی و من. ها او دیگه دیگه گلک فایده کشف. گوشتی بو سلاجه. دیگه علاقه دام. صبایی صبایی. صبای حدیقه آب دیگه دیگه بریقو. سکوتینو بخ. از راه کرد گم مشوله. او او چینوی. بهنا بیم. یا جلکو بهنه هست. انا طاپاینا بس ما دی بورد سلی نوی. صبایی دیار هر تاوید به 9 10 دلار 9. او پاش کرد وارو ای اما اجلکا. دیاری بچم پارا برم تشت 247,000. 247,000 گل و موتد ما. تمام برا پیروز بیتن دست خوش بیتن. تجي على قلبي پاش ورا با. تجي زاید چه؟ زاید برنامه دیه دی پسیاره اوجی تجی. 247,000 و گل 55 دلار 5 و 65 پیروز بن خیر. دست خوش دست خوش. دیگه عقیدت کردم. بینا بابا بینا. آفروشی به. بله. چه فروشی به؟ دیار مجبور کرد با صبر زگودیشی بودای پلنگ وی ای خرید بخوی. دک دی پلنگ وا بخوی. در او طرف دک پلنگیشی. پلنگ کلاسیک. تو دک مکزیکی ها چه برام اگه سرکف دست خوشی بود کم گلک سپاس. کیف ما چی ها واسطی کیف که خوش برنه؟ ذکرات که خوش. بلکه میگه نبینه من. ریویو خودی گوده چله داره بابا. ام همیشه کیف خوش بوین که تو میوان بوی. و گلک سپاس با پسرونتا. که با نوروز زاد بری پیش بیده بله دی. نوروز ابا. ابا بو نوروزه. ابا بو نوروزه. ابا بو نوروزه. ابا برحه. برا بو برا برکه مسیحیم. پیروز بن و بمینی بخیر و سرچاو. ماڵی ژیانی. ژیانی تۆی قوتابی پڕیەتی لە خۆشی و چالاکی، هەر بۆیە فاستلینک سیمکارتی خێراترین ئینتەرنێتی بۆ تۆ کردووە بە بێ بەرامبەر. هەر ئەوەش نا، 3 گێگابایت دیاریت پێ دەبەخشێت و ژیانت خۆشتر و ئاسانتر دەکات. ئیتر تۆی قوتابی لەگەڵ فاستلینک خێراترینی.